السلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
مجيد. یادگار اسلاف طے کرے اخلاص جناب حضرت مولانا عبدالستار صاحب نصیدہ مجتہو فاضل دارالعلوم دیوبند الاخ المکرم جناب حافظ عبد المالک صاحب قابل عزت و احترام علماء کرام ذیوقار سامعین بزرگوں اور بھائیوں اشاعت التوحید و سنہ دے اس مرکز جامعہ رحمانیہ تدریس القرآن وچ معراج النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس دے سلسلہ وچ میں اور تساں احباب کٹھے ہویا رات دا ایک طویل حصہ گزر چکا تھکاوٹ دے آثار تساں احباب دے چہرہ تو ظاہر ہیں میں بھی ایک طویل ترین سفر کر کے حاضر ہویا جو کچھ بیان کرنا ہے مقصد ہے رب العالمین دی رضا کسی دی ضد کسی دی مخالفت یا کسی دی دشمنی نو سامنے رکھ کے بیان کرنا مقصد نہیں بیان دا مقصد یہ ہے کہ اللہ راضی ہو جائے تساں سارے دوستاں نے اپنے دل وچ ای نیت تے ارادہ رکھنا ہے کہ سارے سنن دا مقصد یہ ہے سارے تے اللہ راضی ہو جائے بولی ای ٹھیک ہے یا اردو میں شروع کران امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک دے اندر دو سفر بڑی اہمیت دے حامل ہیں ایک آپ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا سفر اسراء و معراج دوسرا آپ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا اہم سفر سفر ہجرت پر احباب سفر اسراء و معراج جیڑا سفر اللہ کریم نے اپنے محبوب نو زمین تے کرایا اس سفر دا نام ہے اسراء تے جیڑا سفر اللہ کریم نے زمین تو اتے جتنا رب العالمین نو منظور ہے اللہ کریم لے گیا اس سفر دا نام ہے معراج میں مختصر طور پہ معراج والے الفاظ استعمال کرنے احباب ذہن حاضر رکھے ہیں سفر معراج نمبر دو سفر ہجرت سفر معراج وچ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا ساتھی حضرت جبرائیل سارے فرشتوں دا سردار تے سفر ہجرت دے اندر ساتھی صدیق اکبر جڑے سارے صحابہ کرام دا سردار رضی اللہ تعالی عنہم سفر معراج دی ابتدا وی مکہ شریف تو سفر ہجرت دی ابتدا وی مکہ مکرمہ تو سفر معراج دے ساتھی جبریل امین نے سواری واسطے براق پیش کی تھی تے سفر ہجرت دے ساتھی صدیق اکبر نے سواری واسطے اپنے کندھے پیش کر دیتے سفر معراج دا ساتھی جبریل امین سدرۃ المنتہی تے جا کے رکیا تے سفر ہجرت دے ساتھی صدیق اکبر
پیغمبر نے اج تک ساتھ نہیں چھوڑا. سفر معراج دا ساتھی جبریل امین سدرت المنتہا تے جا کے رک گیا, اپنی جان دا فکر پی گیا اگر میں ایک وار دے برابر بھی اس مقام تو اتے گیا تجلیات دی وجہ تو میرے 605 جل وجن. سدرت المنتہا تے جا کے رک گیا. معراج دے ساتھی جبریل امین نو اپنا فکر پی گیا تے ہجرت دے ساتھی صدیق اکبر نو اپنا فکر نہیں آمنہ دلام کا فکر ہے صلی اللہ علیہ وسلم. فرق آنے انشاءاللہ قرآن و سنت دی روشنی وچ پہلے ذرا ایک انداز لکھے صورتوں دی آپس وچ ربط دا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واصبر ما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون. سورة النحل سورة النحل چودہ پارا کہ آیت نمبر 127 میرے سامنے کھلی. آپ صلی اللہ علیہ وسلم دے رستے دے کنڈے چھائے جا رہے ہیں. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم پتھراں دا نشانہ بنایا جا رہا ہے. آپ صلی اللہ علیہ وسلم دا وجود خون نال رنگین ہو رہا ہے. آپ صلی اللہ علیہ وسلم دے فتوے بازی کیتی جا رہی ہے. سارے فتوے بازی دے جواب وچ ظلم دے ستم دے جواب وچ اللہ کریم فرمایا واصبر میرے محبوب صبر تو کم لے. واصبر دا معنی صبر کرو, واصبر دا معنی ماتم کرو. دوستوں میری زبان سمجھ نہیں آ رہی جناب. واصبر دا معنی ماتم کرو. واصبر دا معنی ماتم نہ. کوئی فرق سمجھ آیا کہ نہ آیا؟ ظلم تے ستم تے مصائب تے پریشانیاں میں واصبر ماتم کرنا ہے یا صبر کرنا ہے؟ اب آپ قرآن پاک کی چاہیے ماتم کرنا ہے یا صبر کرنا ہے؟ اللہ کریم نے فرمایا واصبر میرے محبوب صبر تو کم ہے ماتم نہیں کرنا. لیکن وما صبر کا الا باللہ جرا تھوڑا صبر کرا ہو ہے یہ بھی اللہ کریم کی توفیق نال ہونا ہے. انسان جیڑی بھی کوئی نیکی کرے انسان دا اپنا کوئی کمال نہیں, ہر نیکی دی توفیق دین والا کون ہے؟ اللہ دا نام چلن منن لیو. ہر نیکی دی توفیق دین والا کون ہے؟ فرمایا والا تحزن نہیں ہوں میرے محبوب جتنا تم پریشان کر رہے ہوں فتوا بازی ہو رہی ہے ظلم دے ستم دا معاملہ کیتا جا رہا ہے تمہارے دل میں غم نہیں آنا چاہیے انہاں دے بارے غم نہ کرے میرے محبوب. تے نمبر 3 والا تب فی ضیق مما یمکرون جی تے خلاف منصوبے بنا رہے نا تے دل دے اندر تنگی بھی نہیں آنی چاہیے. اللہ کی تنگی نہ آوے میں انہاں دی خیر خائی پیا کرے نا تے سارے میرے رستے دے گنڈ نشان رہے نا. اللہ میں چاہنا جو جہنم دا ایندھن بنن تو بچ وجن اے میرے نال ظلم تے زیادتیاں کر رہے نا. اللہ میں چاہنا جنت دے وارث بن وجن میرے وجود نو پتھرا دا نشانہ بنا رہے نا. اللہ فرما ملا تب فی ضیقنا ینظرون
بخشن کرنا سارے دل کے اندر تنگی نہیں آنی چاہیے اور قرآن پاک ناس سورت نا سورت ہجرا میرے سامنے چودواں بارہ اللہ پر مہربان کد نالمو ان کا یسی کو صبرو کا بما یکون قرآن سامنے انشاءاللہ میں جس مقام دی تلاوت کرنی ہے حوالہ کرو لال لال لکھانا ہے یہ تو ہویا مشن ساری جماعت اشاعت التوحید و سنن دا اللہ فرمانے میں اللہ عمر کی قسم ہے میرے محبوب میں اللہ کریم اچھی طرح جاننا اے دشمن جڑیاں گلا کر رہے تھوڑے بارے وچ اللہ کا یزیں کو سنروں کا تھوڑا سینہ تنگ ہو رہے دل دے اندر تنگی آ رہی ہے لیکن پس پہ بے ہم رب کا وکن من الساجدین سبحان اللہ دا وظیفہ بننا تھوڑا الحمدللہ دعید کرنا تھوڑا کم ہے سجدے زیادہ تو زیادہ کرنا تھوڑا کم ہے جے دل دی تنگی نو دور کرنا ملدا کریم دا کم ہے بڑے بڑے مقام قرآن باغ وچ اصل موضوع رہ جاوے اللہ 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 میں خیر خائی پیا کردا اے ظالم میرے نال ظلم تے زیادتی والا معاملہ کر رہے ہیں رب العالمین فرمانے میرے محبوب دنیا دا قانون اے بندہ جس ویلے پریشان ہوئے بندے دے دل تے بوجھ آوے بندہ علاقہ تبدیل کر چھوڑے دے رشتہ داراں نال جا کے ملاقات کرایا دوست احباب نال جا کے ملاقات کرایا تے رشتہ دار تے دوستاں نال ملاقات کرن دی وجہ تو بندے دی پریشانی ختم ہوے دی اے میرے محبوب دل وچ غم مارے پریشانی تے دکھ آرے او میں اللہ دی ملا قدم دی کرا دینا فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من اياتنا انه هو السميع البصير دوستاں نے ایک راز سمجھا کہ نہیں اللہ کریم نے سفر کرایا کیوں معراج النبی صلی اللہ علیہ وسلم نے نا اللہ کریم نے سفر کرایا کیوں اپنے محبوب دے دل دی تنگی نو دور کرن واسطے دل دی پریشانی تے غم نو دور کرن واسطے اللہ کریم نے سفر کرایا علاقہ تبدیل ہوئے نال شہر تبدیل ہوئے نال مقام تبدیل ہوئے نال میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی ملاقات ہو رہا نال ہوئے نال دل دا غم تے دکھ تے پریشانی دور ہو جاوے فرمایا سبحان اب چھ چیزاں ہوں گی سفر دے اندر نمبر ایک سفر دا پروگرام بناون والا گاؤن نمبر دو سفر دے جامن والا گاؤن نمبر تین سفر دا وقت کیڑا تے نمبر چار سفر شروع کتھوں ہوندا پیا ہے تے نمبر پنج سفر ختم کتھے ہونا ہے تے نمبر چھ سفر دا مقصد کیویں کتنے سوال دوست یاد کرنا ہے سوال اچھے اللہ کریم دا قرآن قربان جاواں اللہ نے چھ سوالاں دا جواب قرآن پاک کی آیت اندر دے چھوڑا سوال کتنے چھ جواب اکی آیت وچ چار مسئلہ دا حل نامے حافظ صاحب چار مسائل دا حل جھگڑا چل رہا سارے ملک وچ آپ صلی اللہ علیہ وسلم دے بارے وچ کہ آمنا دلال صلی اللہ علیہ وسلم ہر جگہ موجود ہیں جو نہیں ایک سوال دوسرا سوال آپ صلی اللہ علیہ وسلم دی ذات کے لیے نور یا بشار نمبر تے آمنا دلال صلی اللہ علیہ وسلم مختار کل ہیں یا نہیں ذرے ذرے دا اختیار رکھ دے یا نہیں تے چوکا جھگڑا چل رہے ہیں آمنا دلال صلی اللہ علیہ وسلم عالم غیب ہیں یا نہیں چار مسائل دا حل اللہ کریم نے کی آیت اندر بیان فرما دیتا سبحان اللہ دس گلاں بیان کریاں
چھے گنا سوالوں کے جواب تے چار انہ مسائل دا حل. پہلی گل یہ تو دوستوں یاد کر لی اسی بھی اللہ کریم نے سفر کیوں کرایا اپنے محبوب دے دل دی پریشانی دور کرنے واسطے. ایک راز ہوں سنے قرآن پاک وچ پہلے پہلے سوال کا جواب فرمایا سبحان سب ہوں سبحان مفعول مطلق فعل ماضی دا ذکر کیتا ہے. شریکوں تو پاک سمجھو اللہ کریم نو. اللہ شریکوں تو پاک اللہ شریکا تو جہے بندے ہو سن اللہ نو لا شریک ہوئی بول سن اللہ شریکا تو اچا محبت نال اللہ شریکا تو دروازہ کھڑ گئے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دروازہ کھولے نے تو سن ابو جہل آیا کھلوتا دروازے اتنے کیوں نہیں آئے ہو. ابو جہل آکھن لگا تو پتہ بھی ہے کہ نہیں حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آکھن لگا تہاڈے محبوب صلی اللہ علیہ وسلم دعویٰ کیتا ہے تو میں لازے دے اندر اتنا طویل سمر کر گیا گیا رات دے تھوڑے حصے وچ بیت المقدس تو بھی ہو آیا اللہ نو جتنا اتنے منظور ہی رب العالمین اتنے بھی مینوں لے گئے ہے. میں ابو جہل دا دل تو نہیں مندا میں ابو جہل دا عقیدہ کرے بشر ہو کے عرشاں تے جا کوئی نہیں سکدا. عرشاں تو مراد بلندی خیال کرے کیا کھنا گمو جہل خیال کرے خیال ابو جہل دا عقیدہ ناراض نہ ہوئے حافظ صاحب اے 1400 سال پہلے دی گل کر رہے ہاں. ابو جہل آکھن لگا بشر ہو کے عرشاں تے جا کوئی نہیں سکدا. دوستوں میری بولی سمجھ آ رہی پی ہے سبحان سمجھ آ رہی پی ہے نا کون آکھن لگا جی جی 1400 سال پہلے دی گل ابو جہل آکھن لگا بشر ہو کے عرشاں تے جا کوئی نہیں سکدا اتھاں چپ دی جاہے الا کوئی نہیں سکدا کوئی نہیں بول سکدا علاونا بولنا پتنی یہ بولی تو سمجھ آ دیے کہ نہیں بولنا. میں تا نہ مندا بچیاں والا دے احباب حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمایا ابو جہل واقعی میرے محبوب نے دعویٰ کیتا ہے جی واقعی کیتا ہے میں آپ سن کے آیا. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جواب دیتا ہے احباب میں تیرے لکھے تے جملہ دھیان نال سنے ہے کہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے دعویٰ کیتا ہے کہ میں لازے دے اندر اتنا طویل سفر کر گیا آیا تا میں صدیق اکبر دا عقیدہ سنا بشر ہو عرشا تو مراد بلندی خیال کرے ہے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا جواب بشر ہو کے عرشاں تے جاوے محمد صلی اللہ محبت لال صلی اللہ بشر ہو کے عرشاں تے جاوے محمد اتھا کہدی جا نہیں علاوے محمد صلی اللہ. ابو جہل تا نہیں پیا مندا خیال ابو جہل پہلے پہلے سوال کا جواب پروگرام برہمن والا کون ابو جہل تا نہیں پیا مندا اب آپ خیال اے مغالتا ابو جہل نو کیوں لگے ابو جہل بنن والے نو ویکھدا بھی ہے کہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی لے جان والے نو ویکھدے پے سب تو پہلے ویکھ کہ پروگرام بناو والا کون ہے فرمایا سبحان الذی اسرا بعبدہ پہلے رب العالمین نو ویکھ کہ پروگرام بناو والا کون ہے اللہ دا اونچا کون ہے مننا جو اللہ دا اونچا نہ سفر دا پروگرام بناو والا کون ہے بشر ہو کے عرشاں تے عرشاں نو مراد بلندی بشر ہو کے عرشاں تے جائے محمد او
تھام کے بھی جا نہیں علاوہ محمد صلی اللہ علیہ وسلم. تمام خیال حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جواب جیرا پروردگار جبریل امین اپنے محبوب تلو اتنے بھی لے کے جا سکتے ہیں. سب تو پہلے تلے بجن والے ویکنے جو کونے اب آپ ہور قرآن باغ کا انداز بھی دے لی رکھنا ہے. سبحان اللہ کون سبحان شریکا تو پاک قرآن منع جب اچا سی اللہ شریکا تو قرآن منع اچا بول سن اللہ شریکا تو کیوں فرمایا ہے اللہ شریکا تو پاک اللہ شریکا تو پاک. خیال تھکے بیٹھے ہو یا پکے میری مجبوری ہے مینو مجمع اس ویلے مل رہا ہے جس اڑالی کمڑیوں نے توتیوں نے انگلیبوں نے اڑالی کمڑیوں نے توتیوں نے انگلیبوں نے چمن والوں نے مل کر لوٹ لی کر دے ہوا میری اس ویلے میرے حصے میں چاہے جس ویلے تسی سہ گیا ہو. خیال سبحان اللہ شریکا تو پتا لگے نا کیا کرنا اللہ شریکا تو کیوں فرمایا ہے. ہو سکتا ہے متا کسی بندے دے دل دے اندر خیال آیا جس ویلے اتنے گئے اے او ہو گیا تے او اے ہو گیا اے او ہو گیا میری بولی سمجھا دی پی اے او ہو گیا او اے ہو گیا فرمایا ہمارا سبحان اے او نہیں ہویا تے او اے نہیں ہویا سبحان اللہ شریکا تو پاگے سبحان اللہ لے بنن والے دی گل ہونی پئی سبحان اللہ اللہ تے سورت دا نام سورت بنی اسرائیل رب العالمین دی لارے کتاب اللہ اللہ اے میرے سارے سامنے آیت نمبر 9 کھلی ہوئی ہے 15 پارا سورت بنی اسرائیل پر مالی دا کم پانی دینا تے بھر بھر مشواں پالے مالی دا کم پانی دینا تے بھر بھر مشواں پالے بس کم ہے میرے اللہ دا اللہ نے یا نہ لے میں سوا سکدا منوا نہ سکدا. آیت نمبر 9 سورت دا نام بنی اسرائیل 15-12 فرمایا نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا أو تكون لك جنة من نخيل وعنب فتفجر الأنهار خلالها تفجيرا. میری جماعت سننا گیتا ساری کائنات خیر خواہ کٹھے کرو آمنا دلا دی خیر خائی دا مقابلہ نہیں ہو سکتا. اب آپ خیال نہ جملہ سنے آیا تا سمجھ آئیے. امام الانبیاء کے چانے ہن کہ لوگ جہنم تو بچن یا نہیں ادھر سمجھیے. آپ صلی اللہ علیہ وسلم کے چانے ہن کہ لوگ جنت دے وارث بڑھن یا نہیں. ساریاں تکلیفاں برداشت کی دیاں وجود و خون نال رنگین ہوئے ہیں لیکن محنت کی دی جلو جہنم تو بچ جائیں مسلمان ہو جائیں ایماندار بن جائیں. آپ نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت آگے اپنا دشمنی کرنے والے ہیں. آپ صلی اللہ علیہ وسلم نے مخالف آ گئے آپ کے مطالبے پیش کی دیں گے. آیت نمبر 9 سورت بنی اسرائیل نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا
اساں تہاڈی تصدیق کرن واسطے تیار ہیں. امام دا صلہ نام والے تے مانا تصدیق والا ہوندا ہے, تصدیق کرن واسطے تیار ہیں, لیکن چھ مطالبے سارے سن لو. پہلا پہلا سانا مطالبہ, اصل مسلمان ہون واسطے تیار ہیں, ایماندار بننے واسطے تیار ہیں, تصدیق کرن واسطے تیار ہیں. پہلا مطالبہ کہ مکے دی پتھریلی زمین وچوں ساری نظراں دے سامنے پانی دا چشمہ جاری کر دیو, ایک مطالبہ. تے دوسرا سارا مطالبہ, اؤ تکون لک جنت من نخیل و عنب فتفجر النہار خلالہا تفجیرا. ساری نظراں دے ویکھدے ویکھدے تہاڈا انگوراں دے کھجوراں دا باغ بن جاوے. تے خالی باغ وی نہیں, اس دے درمیان نہراں وی جاری کر دیو. تے تیسرا سارا مطالبہ, او تس کے نہ سما کما زمدا نہیں نہ کے سبا, ساڈے تے آسمان دا ٹکڑا گرا. چوتھا سارا مطالبہ, باللہ والملائکہ کبیرا, اللہ دے فرشتہ نو سارے سامنے لایا, اللہ آپ سانو آنکھیں, فرشتے آپ آگے سانو آنکھیں, آمنا دلال سچا نبی تاں سم یقین آنے. تے پہلا سارا مطالبہ, او یکون نبی بھائی تو میرا زخرف, اسا غریب نو نبی نے مندے, اسا غریب نو رسول نے مندے. ساری نظروں دے دیکھنے دیکھنے تیرا سونے دا محل بن جاوے تاں سانو یقین آنے. تے چھیواں سارا مطالبہ, او تلقا فی السماء ولن نؤمن لرقیک حتی تنزل علینا کتابا نقرأ. ساری نظروں دے دیکھنے دیکھنے آسمان تے چڑھ جا, تھوڑی تھوڑی کر کے جی کتاب نازل ہو رہی ہے, اے اساں مندے. لکھی لکھائی کتاب آسمان تے جا کے دے لیا, اساں پڑھنا چاہنے ہیں تو اساں یقین آنا ہے. چھ مطالبہ دا خلاصہ سنے احباب, پہلا پہلا مطالبہ پانی دا چشمہ جاری کر, دوسرا مطالبہ انگورا کھجورا دا باغ بنا, درمیان وچ نہرا چلا, تیسرا مطالبہ آسمان دا ٹکڑا گرا, چوتھا مطالبہ اللہ دے فرشتہ سامنے لایا, پنجواں مطالبہ سونے دا محل بنا, چھیواں سارا مطالبہ آسمان تے چڑھ کے کتاب لکھی لکھائی لیا تاں اساں ایمان لے آنا ہے. اللہ تو من کل آیا جواب, آمنا دلال کی چاہنے ہن ابا خیال, آمنا دلال کی چاہنے ہن, لوگ مسلمان ہوئے یا نہیں, آپ کی چاہنے ہن, لوگ ایماندار بنے یا نہیں, تیار ہوئے کھلو تے ایماندار بننے واسطے, لیکن مطالبے سارے پورے کرو. اللہ برمان کل سبحان ربی ہر کل تو الا بشر رسولا, مطالبے پیش کرنے والے ہو سبحان ربی. اب آپ خیال نال مانا سن لے, اگر یہ مطالبے میں آمنا دلال پورا کر سکتا ہوں تو اللہ دا شریک بن جاوا, سبحان ربی, میرے رب دا کوئی شریک نہیں. یہ مطالبے میں پورے کر سکتا نہ, اب آپ خیال ہو سکتا ہے اگلی ملاقات تاری ساری قیامت میدان چ ہوئے. سبحان ربی, اے مطالبے جے میں پورے کر سکدا ہوگا اللہ کریم دا شریک بن جا, تے میرا رب کون ہے سبحان شریکا تو پاگے, کہ مطلب میں آگے جاواں تے اللہ کا تیرے. ابو جہل جامن والے نو ویکھدا پیا انسان, لازے بھی اتنا سفر, حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے پہلے جان والے نو نہیں ویکھیا, لے بنن والے نو ویکھیا. سبحان سبحان کتنے آتا ہوتا ہے قرآن پاک وچ, جتھے بندہ عاجز ہوئے تے اللہ قادر ہوئے. اللہ دا اونچا چاہنا ہے, یہ سفر دا پروگرام بنانا والا کون, اللہ
আপনারা উচ্চা করছেন সফরটা প্রোগ্রাম বানাওয়ালা কোন? সুবহানাল্লাহ, সফর দা প্রোগ্রাম বানাওয়ান আল্লাহ যারা হর শেতে কাদেরে যে আমরা দলাল এই পদে মুতালবে পুরে না কর সকদা মে কোন হাল কোন তো ইল্লা বশর রাসূলা سامنے رکھیے میں قرآن سر تیرا کلاس نہ بیٹھا کرے گا آپ کے لوگوں ایک نکتا کافی تے لوڑ نہیں دفتر دی تے بے اکلا تے اثر نہ کر دی بند نبی سرور دی হাল কোন তো বাশর সোনা দলাল বাশর সোনা পেলে নম্বর দে বশারা দূসরে নম্বর দে রসুনা আল্লাহ গ্রীন রিসালা দা তাজ মেরে সর তে সজায়ে হ্যায় আবাব এলে আবি পত্থরে এ বি পত্থর जेरा है तुहाडी सड़क ते लगाओ ए भी पत्थर ते हजरे अस्वद जेरा बैतुल्ला शरीफ दे कोने दे अंदर नसब है ओ भी पत्थर शान बराबर है ربے کعبہ کی قسم آمنہ دلال صلی اللہ علیہ وسلم ایسے بشر ساری کائنات دے بشر دے پیدرو اللہ دے محبوب دی بشریت دی شان دا مقابلہ والا نہیں ہو سکدا قرآن پاک سورۃ سورۃ الحج مینو تو مطمئن کرو سورۃ سورۃ الحج مالک کائنات تے تساں تحقیق کرنی نہ ہوئی بھی روپے کی سبزی لونی ہوے تو دہ دکان پھر دے قرآن دے مسئلے کی تحقیق نہیں کرنی سورت انا سورت الحج اے میرے سامنے سترواں پارہ کھولنا ہوئے تے آیت نمبر 75 فرمایا اللہ یستفی من الملائکہ دے رسولا و من الناس ان اللہ سمیع مسیر اللہ کریم رسول چن دئیے فرشتہ وچوں تے انسان وچوں فرشتہ وچوں رسول چن دے کے مطلب جڑے فرشتے نو اللہ اپنا پیغام دے کے وحی دے کے رسول دے پاسے بھیجے اونو فرشتہ رسول کہنے اونے پیغام لے کے آن والا اللہ کریم نے رسول چنے فرشتہ وچوں تے انسان وچوں جنہاں وچوں اللہ رسول بنایا نہیں اب آپ سن دے بیٹھے ہو یہ قرآن پاک ہے اللہ پاک نے رسول چنے انساناں وچوں تے فرشتاں وچوں جنہاں وچوں اللہ رسول بنایا نہیں دوستاں نوں اے گل قرآن دی سمجھ آ گئی ہے اچھا آکھو اللہ راضی ہونے اے گل سمجھ آ گئی ہے اللہ جنہاں وچوں رسول بنایا نہیں رسول بنے فرشتہ وچوں یا انساناں وچوں اور قرآن پاک دا انداز سنے اے میرے سامنے ستواں پارا سورۃ سورۃ الانعام تے آیت نمبر 50 فرمایا قل لا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب ولا اقول لکم عندی ملک اعلان فرماؤ میرے حبیب صلی اللہ علیہ وسلم او لوگوں اے میں دعویٰ نہ کردا جو اللہ دے خزانے میرے قبضے وی جن نہیں نہیں اللہ دے خزانے میرے قبضے وی چوں دے تا فاقاں دی وجہ تو بیر دے پتھر بننے دی کوئی ضرورت نہیں نمبر 2 ولا عالم الغیب میں آمنہ دلال غیب ہی نہ جاندا اگر میں عالم الغیب ہوندا بی بی عائشہ تے جڑی تہمت لگی ہوئی مینوں پریشان راون دی کوئی ضرورت نہیں کہ نمبر 3 ولا اکون لکم منی ملکا اے بھی میں دعویٰ نہ کردا کہ مینوں رانی فرشتہ نہیں نہیں مینوں رانی فرشتہ نہیں کوئی نہ بیجیاں والا دے احباب اللہ کریم نے رسول بنے
فرشتوں وچوں اللہ رسول بنے انسانوں وچوں جنہ وچوں اللہ رسول بنایا نہیں ولا کول لگ منی ملک فرشتوں وچوں امنا دلال بندا نہیں ہور کرے ہور تے دہاڑے قیامت دے اللہ دے سامنے گل نہ کرے سانو قرآن کسے نے سنایا جنہ وچوں اللہ رسول بنایا نہیں دوستوں کی توجہ ہے ڈھلے ہو گئے ہو تھک گئے ہو میں ہوں کے کرا جنہ وچوں اللہ رسول بنایا نہیں جنہ وچوں اللہ رسول بنایا نہیں فرشتہ وچوں اپنا دلال بندا نہیں انسان وچوں مہربان مندے نہیں ہوں کے کرے سو فیصلہ تو کرو جنہ وچوں اللہ رسول بنایا نہیں فرشتہ وچوں اپنا دلال بندا نہیں باقی بچ گئے انسان انسان وچوں مہربان منتے نہیں ہوں کے کرے سو فیصلہ تو قرآن کر چھوڑا حال کل تو الا نور رسولا حال کل تو الا بشر رسولا اللہ اللہ اباب خیال اور قرآن پاک کا دونوں انداز سنا یہ میرے سامنے سورت الانعام رب العالمین دا قرآن آیت نمبر 9 17 فرمایا والے اجالنا ملکا لجلنا ہو رجولا مالا لبسنا نہیں مائل نسون مکے والے آخر لگے کوئی فرشتہ رسول بن کے آیا تا تو سمن گنوا انسان رسول بن گیا سمے من دے فرشتے نو رسول بن کے آنا چاہیے اب آپ خیال اللہ فرما دے بلے اجالنا ہو ملکا لجلنا ہو رجولا پچھیا والا دیا باب خیال اور مکے والے ہو تو سب کہہ رہے ہو کوئی فرشتہ رسول بن گیا وہ ہاں سمجھ ہی ہوا کہ میں اللہ فرشتے نو رسول بنا کے بھیجا وہ تو نظر نہیں آنا فرشتے سے نظر آنے چاکھو جی میں اللہ فرشتے نو رسول بنا کے بھیجا تو سب اے واہ رسول نظر تو آتا نہیں ہوں کے ہوئے بھائی فرمایا لا جل نہ ہو رہا جو تمہیں بھی کھانا سے اس انسان والی شکل دینی پی ونی نظر تو آئی فرشتہ کا تو نظر نہیں آنا تو سامنے یہ کیسا رسول ہے جڑا نظر نہیں آتا اور تمہیں بھی کھانا واسطے انسان والی شکل دینی پویا تے جس ویلے میں انسان والی شکل دیوا تو آخو اے بشر اسن مندے تاری گل پھر اتنے کھلو گیا یہ تو انسان ایسے نہیں منتے اللہ کریم نے کہ کی دے سورت درا سورت بنی اسرائیل پتھرا پارا مالک کائنات فرمانے وما من الناس یؤمنو اذا جاءهم الهدى الا ان قالوا ابا اللہ بشر رسولا آیت نمبر 94 سورت بنی اسرائیل 15 12 تھوڑا کیا کیتا ہے قرآن سچا سچا کھولا دا قرآن رب کعبہ دی قسم دنیا دی ہر کتاب وچ شک دی گنجائش ہے لیکن قرآن پاک وچ ایک نقطہ برابر بھی شک دی گنجائش اللہ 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 فرمانے لوگ مسلمان نہیں ہو رہے ہیں ایماندار نہیں بن رہے ہدایت بھی آ گئی ہے اللہ کریم کیوں فرمایا ان قالوا ابعث اللہ بشر رسولا آکھن لگے اللہ نے بشر نو رسول بنا کے بھیجے اسا دمے مندے اللہ فرمانے کل میرے محبوب صلی اللہ علیہ وسلم جواب بیان فرماؤ او بشر نو رسول نہ منن والے ہو او میں امنا دے نال دا جواب سنو لو کان فی الارض ملائکۃ
جائے گا یمشون مطمئنین لنزلنا علیہم من السماء ملکا رسولا او مکی والی ہو بشر رسول نہ منن والے ہو بشریت انکار کرنے والے ہو اصل نعمت دے جو بشر رسول بن جاوے میں اللہ کریم دا محبوب کو سواریا اگر زمین وچ نورانی فرشتے وسدے ہوندے نورانی فرشتے آندے ہوندے تاں میں اللہ کریم آسمان تو فرشتے نو رسول بنا کے بھیجا زمین وچ انسان دا من تا انساناں وچوں میں اللہ رسول بنایا بڑا طویل موضوع ہے او پہلے پہلے سوال کا جواب سبحانہ اللہ شریکا دو پاک سبحان کتھے آدھا میں قرآن باغ وچ جتھے بندہ عاجز ہوئے تے اللہ قادر ہوئے اسی عاجز ہاں یا قادر جی اپنے آپ عاجز بندے اچھا بولے اسی عاجز ہاں یا قادر ہاں اسی عاجز ہاں تے قادر کون ہے سورت دنا سورت فاطر قرآن پاک 2212 اتنے قرآن پاک کا انداز کی اللہ اللہ فرمایا یا ایها الناس انتم الفقراء الى الله والله هو الغني الحميد آیت نمبر 15 سورة فاطر 2212 ساری کائنات انسان ہو تسا سارے دے سارے عاجز ہو سارے دے سارے محتاج ہو رب العالمین دے دربار دے اللہ کریم کسی دا بھی محتاج نہیں اللہ نے اچھا لاؤ گل سناوا اسی سارے کس دے دروازے دے محتاج ہاں اس کے سامنے عاجز ہاں میاں محمد سے فرما گئے کھڑیا لے وہ تاری زبان پنجابی ہو دی تاں تے بڑا لطف آ گیا سنا دینا سانو میاں محمد صاحب فرما گئے کھڑی والے جہنم دے قریب کھڑی اتے ایک صوفی شاعر گزرن تے کہن لینا مکتے کولوں مکتا مگے تے رہے مرادوں خالی ایک بندہ منگ رہے بازار وچ تے میں اس تو منگنا شروع کر دے اس کا دماغ خراب ہے میں ہونا تو منگنا میرے پر منگا ہے میاں محمد صاحب فرما گئے ہیں مگتے کونو مگتا منگے تے رہے مرادوں خالی اس کی تیرا دان محمد جڑا آپ خود سوالی سڑے کی نجم نہ تمہیں سنا آپ صرف سر میاں والی دے ایک شاعر اجم صاحب اپنا کلام سنا رہے ہیں تے میاں والی دے سارے شاعر نے آتی ہے پننے کولوں جے کوئی پننے اے کوئی عقل دی گل اے کڑا سمجھ دیو پننے کولوں ایک بندہ پین رہے تے میں اس تو منگنا شروع کر دیا میں ہورا تو منگنا اے میرے کول منگ رہے پننے کولوں جے کوئی پننے اے کوئی عقل دی گل اے منگیا کر اس تاتا توں جنو دیون دا گوں والے اسی سارے آجے نا اللہ قادر ہے ابو جہل اپنے آپ نو میاں ویکھ دے انسان کی وجہ جان سکتا ہے اکے انسان نو نہیں ویکھنا رحمان نو ویکھنا ہے تو سفر دا پروگرام بنا منا نا کونے سبحان الذی اسرا بے اب نہیں لینا من المسجد الحرام الى المسجد الاقصى اب آپ خیال کریں خلاصہ سنانے کا پہلے سوال کا جواب سب تو پہلے تو نے سبحان اللہ شریکا تو باقی کہ مطلب اے او نہیں ہویا او اے نہیں ہویا تے نمبر دو انسان دی آجی نو نہیں ویکھنا رب العالمین دی قدرت نو ویکھنا ہے سبحان آندا وی اوتھے جتھے اللہ دی قدرت دا بیان ہوئے اچھا سفر دا پروگرام بناون والا ہوا چھ سوالاں وچوں پہلے سوال دا جواب آ گیا
اللہ نو جتنا تساں محبت تے پیار نال مندے ہو تے نال ہو نا محبت نال. میں دوے سوال دا جواب سناواں. سفر دا پروگرام بناون والا کون؟ اللہ. اور اونچا نی کون؟ اللہ. تے سفر دے جاون والا کون؟ اسرا بے نور ہی نہیں. اسرا بے نور ہی نہیں. خیال کرے اے اللہ کریم نے قرآن باغ دا اللہ دے. اچھا تو پتہ نہیں کہ خیال ہے میرا تے میری جماعت شاہ توحید و سنت دا کی رہے وے کہ لازے دے اندر تھوڑی جی دیر وچ اتنا طویل سفر کراونا اللہ کی بہت بڑی نعمت ہے. اللہ کریم قرآن باغ اللہ کریم قرآن باغ جتھے اپنی نعمت دا بیان کرے اتھے بندے ہون دا بیان کرتا ہے. جس سے میری نعمت ہو رہی ہے میرا بندہ ہے کہ مطلب میری نعمت رہ کے انہوں معبود نہیں سمجھ رہا ہے پھر بھی میرا بندہ. اے ہوں پہلی گل میں آیا تھا سبحان المزید اسرا بے عبدہی تے بالکل لال علی سورت سورت نا سورت الکہف اتے انداز کے نے پہلی پہلی آیا تھا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب. کتاب بہت بڑی نعمت ہے اللہ کریم دی ساری تعریف اللہ کریم واسطے صفات کار سازی اللہ کریم واسطے جی اللہ نے کتاب نازل کی ہے بچیا والے نے احباب کس نے کتاب نازل کی ہے انا عبدہ الکتاب اپنے نور تے کتاب نازل کی تھی انا عبدہ اپنے نور تے چپ کر لیا ہو شاکی پہ لیا ہو انزل اللہ اب تیرے کتاب نور تے کتاب نا نا پہلی پہلی ہے سورۃ الکہف دی الحمدللہ الذی انزل اللہ عبدہ الکتاب کہ نال علی سورت نا سورت مریم پہلی پہلی آیا تھا فرمایا کون انسان ذکر و رحمت رب کا عبدہ زکریا کہ مطلب 120 سال دی عمر بچ حضرت زکریا نے اسلام نو بیٹا ملنا کریم دیتا ہے بہت بڑی نعمت ہی نعمت ہے. لیکن جس ویلے نعمت میری ہوئی ہے حضرت زکریا نے اسلام نو معبود نہیں سمجھنا ذکر و رحمت رب کا عبدہ زکریا پھر بھی میرا بندہ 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 معبود نا لازم دن سفر کرام نا برحق قرآن پاک والی نعمت کرنا برحق 120 سال دی عمر وچ حضرت زکریا علیہ السلام نو بیٹا دینا برحق لیکن ہن کون عبدہ زکریا. اچھا اللہ دا نام اچھا لاؤ نا میں قرآن دا حوالہ سنا وا اے اولاد دے خزانہ دا مالک کون ہے؟ اللہ. اے مندر انہاں دا جواب اچا سی اولاد دے خزانہ دا مالک کون ہے؟ اللہ. اللہ اشارہ سنی نے حضرت زکریا علیہ السلام دے حوالے نال اے میرے سامنے 25واں بارا سورۃ نحمی مشورا رب العالمین دی نار گداب فرمایا للہ ملک السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء ذكورا أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء وكيما إنه عليم قدير. آیت نمبر 49 تو آدھا کیا کیجئے قرآن سچا اچھا کھولا دا قرآن
اللہ اللہ آسمان دی بادشاہی دا مالک اللہ زمین دی بادشاہی دا مالک بھی صرف اللہ اللہ کریم دی بادشاہی دا نمونہ سنے اللہ پیدا کرے دے جی میں اپنی مرضی آوے سا اللہ کریم انداز کیڑے ہے فرمایا جینو چاوے دھیا دتی رکھے اللہ تو پوچھنے والا پیدا ہی نہیں ہویا چاوے دا سر بیٹے دتی رکھے اللہ کریم پتہ چل گیا دھیا دین والا کون ہے اچھا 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 کون ہے کہ ذرا ہاتھ بلند کر کے بیٹے دین والا بھی کون ہے یہ تو پتہ چل گیا تے قرآن اے بھی دس جوڑے کون دیندا ہے او یزوی جو ہم زکران وین آسا تیاں تے پترا دے جوڑے رلا ملا کے دین والا بھی اللہ بھائی اجالو میں اشاو کی اللہ محروم چا کرے کوئی بھی پتر دے بھی نہیں نہیں دے سکدا تو دے قریب مکان خاکی دیکھے آکھے ملدان والے نے اور میاں کتیاں نوں بچے کون ہے دینا جڑی تر دیے لا کے قطارا کتیاں نوں بچے کون ہے دینا جڑی تر دیے لا کے قطارا اور مرغی نہ پیر دا ڈیوا والے بچے مل گئے بے شمارا اچھا تسا کدے ویکھے اپنے ضلع بہاری بھی بھائی مرغی تو مرغا جا رہے ہیں کٹ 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 کتنے جا رہے ہو فلانے دربار سے دیوا مار رہے ہیں کدے ویکھے نے لڑا کیوں بھائی مرغی تو مرغا جا رہے ہیں کٹ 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 کتنے بھائی چوچا کی ضرورت ہے چوسے چاہیے دیوا مارن واسطے جا رہے ہیں ویکھے نہیں ہائے انسان مرغی نہ پیر دا ڈیوا بالے بچے مل گئے بے شمارا مچھیاں نوں بچے کون ہے دیندا بچے جن جن کرن بہارا خاکی اے تا منگدے رب کولوں تو تا در در کرے وے پکارا انسان سوچے نہیں حضرت زکریا علیہ السلام نو 120 سال دی عمر تے تا کس دتا اللہ چوچا کس دتا اللہ لیکن بیٹا ملن تو بعد عبد ہوں معبود نہیں بن گیا ہے پھر بھی اللہ کریم دا بندہ اللہ کریم مینو پتا جنگی ہے سفر دا پروگرام بنا من والا اللہ تے سفر دے جامن والا کونے اللہ دی اصرا بے عبد ہی بندہ بندہ اپنے بندے نو سیر کریے اللہ دے دائے اتنے طویل سفر لے کے میرے محبوب نو معبود نہیں سمجھنا اے عبدے او معبودے خیال خیال سفر دے جان والا عبدے تے لے جان والا معبودے جان والا ساجدے لے جان والا مسجودے جان والا حاجت مندے تے لے جان والا حاجت روائے معبود نہیں سمجھنا عبد اللہ ٹائم کے رہائی پکے بیٹھے ہو ہمت کرے ہمت کرے ہوئے ہوئے تاریخی بدنام نہ کریے ہمت کرے ہمت تکڑے بیٹھے ہو 31 دسمبر 1996 میں جلسہ کیا کرا احتباد بھی تے تاریخ بدل گئی تو حافظ سے کے بن گیا 1997 1 جنوری 1997 میں آخیا احتباد والے ہو سن دے رہے ساری چھوٹی عمر ہوئی وہ امیر شریعت سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ عشاء کی نماز پڑھ کے تقریر شروع کرے نے ان تے صبح دی اذان ہو گئی ہیں لوگ اگر سارے رات تقریر جاری ہوئی میں کہ میں 1996 شروع ہویا پورا سال گزر گیا پتہ نہیں تو کے پروگرام ہے اگلے بیٹھے ہو نا
اجے دوجے سوال کا جواب یہ سفر دا پروگرام بناون والا کون اونچا کون نمبر دو سفر دے جاون والا کون بے اب اپنے بندے نو سیر کریے اللہ ٹائم کہڑا ہی اللہ بنوانے لیلا تھوڑے کو پوچھتا ہوں حافظ صاحب اللہ دن نو سیر نہیں کرا سکتا جواب ہے میں اگلی گل کی سنا وا اللہ دن نو سیر نہیں کرا سکتا اللہ دن نو ہی سیر پر اللہ کریم دا قرآن ٹائم کیڑا ہے اللہ فرمان لیلا رات دے ٹائم اللہ کریم نے سیر کرائی ہے اللہ تینوں بھی سیر کرا سکتا ہے وچیاں والا دے دوستو پر اللہ کریم نے رات نو سیر کرائی ہے دھیان نال میرے لفظاں نو سننا ہے اگر اللہ کریم دن نو سیر کراویا آمنا میرا سواری اتنے سوار ہوئے نا تینوں جا رہے ہوئے نا امتحان کوئی نہ بنیا منن دی وجہ تو صدیق کون بنیا تے نہ منن دی وجہ تو ابو جہل صدیق کون بنیا اے فرق کرنا ہے جو صدیق کون بندا ہے تے صدیق کون بندا ہے کون مندا ہے تے کون نہیں مندا اللہ کریم نے امتحان کراون واسطے رات دے ٹائم سفر کرایا لیلن تدلیل بنائے تدلیل رات تھوڑے جے حصے وچ رب العالمین نے اپنے محبوب نو سیر کرائی ہے اللہ اللہ پنجاب کے اندر گلارا لگ رہے ہیں کہ ہن ساری دنیا سو گئی ہے اللہ کریم نے فرمایا محبوب ہن ساری دنیا سو گئی ہے تو عرش تے آ جا چپ کر کے پنجاب ایک ضلع لیا اس جگہ میں تقریر کی تھی رات ہی سہ گئے سویرے اذان دے کے ایک بابے نے نظم شروع کر دی تھی میری اب کھل گئی اور جھوم جھوم کے پیا کے میں اس وقت تک یہ نظم نہیں سنی ہوئی یہ میں اس پہلے پہلے بابے کی زبان نہیں سنی صبح کی اذان دے کے آخر لگا اللہ فرمایا محبوب ہن ساری دنیا سو گئی ہے تو عرش تے آ جا چپ کر کے پتا کسے نہ لگے پچھیاں والا کے دوستوں کو پتا لگ گیا انہیں آخنا ہے جیڑا آوے تے جاوے وہ ہر جگہ موجود نہیں آتا وہ پیا کہ بھائی ساری دنیا سو گئی ہے یہ تو پتہ نہیں میرے بارے میں وہ تو جانتا ہے اب جو کھل گئی جھوم جھوم کے پیا کے ہر ساری دنیا سو گئی ہے تو عرش تے آ جا چپ کر کے نادانا رب العالمین دے قرآن پاک دا انداز مالک کائنات نے فرمایا اپنے محبوب صلی اللہ علیہ وسلم آ میرے حبیب بندیاں تے آ عرش نو مراد بلندی ہر ساری دنیا سو گئی تو عرش مالے آلہ والا نو پتا لگے اللہ دے محبوب آ رہے نا پروردگار سفر دی ابتدا کتھوں آئی ہے اللہ کریم فرما دے میرے مسجد الحرام بخاری شریف دے الفاظ آمنا دلال صلی اللہ علیہ وسلم فرما دینا انا فی الحتیم رواہ البخاری میں حتیم دے اندر ستا ہویا کہ جبریل امین ساری لے کے آگئے نا حتیم وہ مقام ہے کہ مکہ والے لوگا دے کول حلال دے پیسے ختم ہو گئے بیت اللہ شریف دی تعمیر کر رہے نا انہا بیت اللہ شریف دے کمرے نو چھوٹا بڑا چھوڑے ہیں جگہ باقی چھوڑ دیتی تصویر ویکھو چھوٹی چھوٹی دیوار بنی ہوئی ہے اور حصہ بیت اللہ شریف دے کمرے دا ہے اللہ کریم تیری قدرت تو حیران جڑا بندہ اس جگہ وچ نماز پڑھے وہ بیت اللہ شریف دے کمرے دے وچ نماز پیا پڑھدا ہے جے سارا کمرہ بن جاندا اسا غریباں نوں اندر نماز کے پڑھن دے ہونی آئی دروازے تے کھلدے امیراں واسطے اللہ تیری قدرت حکمت
اس حصے خالی وچ بندہ جڑا عبادت دیاں کردا ہے بیت اللہ دے کمرے دے اندر عبادت کر رہے ہیں. قال النبی صلی اللہ علیہ وسلم انا بالحتیم, میں حتیم دے اندر موجود ہوں. آیا جبریل امین دے سواری پیش کی تیسا آمنا دلال صلی اللہ علیہ وسلم فرمانے فرمانے نظر پوٹی ای اتھے سواری دا قدم پودائی. چاہدہ کیا کی دے اللہ کر سکتے ہیں ہلے ہو گئے اللہ آنکھو اللہ. بڑی حیرانگی دی گل, لوگ اعتراض کر رہے ہیں واقعی اتھے مستشرقین بے دین قسم دے غیر مسلم لوگ اعتراض کر رہے ہیں جو ساری عقل نہیں مندی ایسی تیز رفتار سواری کیویں ہو سکتی ہے. نا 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 اج دنیا دے اندر تیز رفتار سواریاں ایک میں ایک واری اے تا اللہ دی مہربانی میں جڑی چیزاں من آنگن تے من گانا میں مغرب دی نماز ایک واری اسلام آباد پڑھی ایئرپورٹ تے عشاء دی نماز اسی دن اسی رات مغرب اسلام آباد تے عشاء دی نماز میں کعبہ شریف دے سامنے لا کے پڑھی. اللہ دی مہربانیاں اوہی رات. کئی دفعہ میری حاضری ہوندی ہے, پچھلے ہفتے حافظ صاحب فون کیتے تو میں حیدرآباد سے تھا, میں مغرب دی نماز ملتان پڑھی تے جہاز سے سوار ہویا تے جلسہ کراچی وچ مغرب تو بعد آئی. خیال کرائے جلسہ کراچی وچ کانفرنس مغرب تو بعد, میں مغرب تو بعد ملتان جو سوار آیا چونکہ ادھا گھنٹہ ٹائم انہوں نے اگے بھی ہے, میں جس ویلے ایئرپورٹ اترا اگے ساتھی کھلو دیا میں نے لے کے سٹیج تے پہنچے اگے تلاوت تے نظم ہو رہی ہے کہ اللہ میں نے کراچی سٹیج تے پہنچا دیتا. نہ عقیدہ ہے اگر اج نے تو انسان اتنی تیز رفتار سواری بنا سکتا ہے تو اتنی تیز رفتار سواری اللہ بھی بنا سکتا ہے. حیران ہوتی پی دنیا کیوں انسان اتنی تیز رفتار سواریاں ایجاد کی دیا رب العالمین کیوں نہیں بنا سکتا؟ جتھے نظر پوے اتھے سواری دا پیر ہوئے. اللہ اللہ تے سفر دی ابتدا کتھوں ہوئی ہے؟ چوتھے سال دا جواب من المسجد الحرام. پروردگار دا قرآن دس زمین والا سفر مکمل کتھے ہوئے ہے؟ فرمایا الی المسجد الاقصا, مسجد اقصا تو ہی زمین دا سفر مکمل ہوئے ہے. جبریل امین نال قال النبی صلی اللہ علیہ وسلم مسل من النبی فصلیت بهم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ فرمان بیت المقدس وچ سارے نبیوں دے مثالی جسم پیش کیتے گئے ہیں. حضرت عیسیٰ علیہ السلام اسے دنیا والی وجود نال اٹھے آئے ہن, اللہ کریم لے کے آئے ہیں. ہن سارے انبیاء علیہ السلام انتظار وچ مصلے دے دونا سی, آپ صلی اللہ علیہ وسلم دا ہاتھ مبارک پکڑ گئے. جبریل امین نے مصلے دے قرار دیتا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم انبیاء علیہ السلام دی موجودگی وچ اگر نماز دی امامت کرانی ہے تو تساں کرانی ہے. سارے انبیاء پیچھے مقتدی بن گئے, آمنا دلال صلی اللہ علیہ وسلم امامت دے مصلے اتے ہے. وچے والا دیا باب آپ کا لقب بن گیا امام الانبیاء. آپ کا لقب تسی امام الانبیاء مندے ہو؟ جڑے مندے اچا بولو امام الانبیاء مندے ہو؟ آمنا دلال صلی اللہ علیہ وسلم کون بن گئے؟ امام الانبیاء. اے تواڈے علاقے کی رواج ہے ویسے امام مقتدیوں دے نال کھلوندا ہوندا ہے نماز دے ٹائم یا اگے کھلوندا ہوندا ہے؟ اگے. چپ کر گیا ہو, شک وچ پے گیا ہو. اگے مقتدیوں دے نال پیچھے؟ نا نا امام اگے تے مقتدی پیچھے. امام بندہ بندہ ہی تاں جوگی ہوئے. آپ صلی اللہ علیہ وسلم اگے تے سارے انبیاء کرام آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھے. آپ دا لقب بن گیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم. وچھیا والا دے احباب آمنا دے آل اگے مصلے دے ہن دے پیچھے کوئی نن. امام کی میں بنے اگے ہن تے پیچھے؟ امام تا بنے نا اگے مصلے دے ہن دے پیچھے.
تسا آخو ہر جگہ موجود پڑھ کر سنتے بیٹھے ہو ہوں جی ہر جگہ موجود مننا تو آمنا دل آدھے امام الانبیاء ہون دا انکار کر امام الانبیاء مننا مننا پوسی آپ اگے موجود ان مسلے اتنے دے پیچھے کوئی نہ تا دا امام الانبیاء بنے ہے جی ہر جگہ موجود مننا ہے تا امام الانبیاء ہون دا انکار ہے جی امام الانبیاء مننا ہے تا مننا پوسی جو پیچھے موجود کوئی نہ درنگی چھوڑ دے جناب جناب درنگی چھوڑ دے یک رنگ ہو جا سراسر موم ہو یا سنگ ہو جا کمال ہو گئی ہے یہ گل کیوں تو سمجھ نہیں آ رہی کہ جتھے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم موجود ہوئے نا اتھے کسے پیغمبر نو بھی مصلی اتھے آ کے امامت کراون دی اجازت نہیں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی موجودگی وچ کوئی پیغمبر امامت مصلی تے نہیں آیا آمنہ دلال اتھے موجود ہوئے نا تو امامت مصلی تے میں نو آمن دی اجازت کی مل گئی آلی جا یا مسلح چھوڑ یا عقیدہ چھوڑ سن دے بیٹھے ہو پھوٹ چپ کر گئے ہو تو سب کا پوچھنا ہویا کوئی نہ تے مولویاں تو لایا دا توبہ توبہ سیانے تھی اللہ راضی ہونے کہ جدید دور آ گیا ہے مولویاں دا دا توبہ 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 بڑھڑی آ گئی مولوی جی خامد میرا فوت ہو گیا ہے میری بولی سمجھا دی پی خامد فوت ہو گیا ہے تے بڑا مال تے پیسہ تے دنیا تے جیداد چھوڑ گیا ہے ایک یا کوئی مسئلہ کٹھیا بھئی جیرے میرے پتر ہی نا او اس دی ہور دوئی بیوی ہی چوئی نا سوتیلے پتر مترے پتر انہا رو کک ہی نہ ملے اور اسے باقی انہا دا حق تا بن گیا اسے نہیں کوئی مسئلہ کٹھیا نا کوئی گنجائش تو نہیں مہربانی کریا تینو چاہ پانی دے سا تسا چاہ پانی نہیں لے سمجھے اچھا چاہ پانی میں بالکل بالکل اچھا پتر نہ لیا آ گیا جی مولوی صاحب فرمایا تو جا کچھ بھی نہیں بندا کمال مال چھوڑ گیا پیسہ تو انہوں نے کہا نہیں نہیں یہ سارا اس بی بی بڑھڑی دے کمال ہو گئی ساڈا ابا نہیں سکا نا جی نا یہ اما نہ تھوڑی ہے تو اما لیکن مت رہی اما سکا واہ واہ اللہ کریم نے قرآن باغ وچ فرمایا ہے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ ماله آ گیا نا مال ماله و ما کا سب ماں کا ماں کا سب کہتا ماں کا کچھ بھی نہیں مال ہوا ماں کا قرآن جی اسے قرآن جو آ گیا تو سن سادے تحقیق اگر نہیں ہوئی مولوی جی یا عقیدہ چھوڑ یا مسلح چھوڑ سنتے بیٹھے ہو یہ عقیدہ رکھنا ہے دم بدم پڑھو درود حضرت بھی ہیں یہاں موجود یہ عقیدہ رکھنا ہے مسلح بھی ہمار کی کوئی اجازت ضرورت نہیں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی موجودگی وچ انبیاء کرام بھی مسلح دے نہیں ہے آپ نے امامت کری تے لقب بن گیا امام الانبیاء صلی اللہ علیہ مسجد اقصا دا انداز اللہ کریم تے سفر تو کرا ہے چھینے سال دا جواب لے نوری من آیاتنا ایک بندہ آخر لگا یہ مولوی سے کوئی اپنا بنایا قرآن چاہیے بتا اور اسے ہم میں کیا کرام اس کوئی اپنا بنایا ہویا اور یہ کہ حوالی بھی کھینا بس یہ نہ ہو میں نہ لے کے رہنے کے بڑی مسجد ہے یہ دیکھو آیت نمبر سات کہ ہم شاکی آگے آیت نمبر دیکھیں آیت نمبر سات
سورة دانا سورة المجادرة تايس مبارا ألم تر أن الله يعلم ما في السماوات وما في الأرض والے دھیان کرو رویا تے قلبی توجہ کرو آسمان جتنی مخلوق اس کا بھی علم رکھنے والا اللہ زمین والی مخلوق کا بھی علم رکھنے والا اللہ یکون من نجوا ثلاثۃ الا هو رابعہم تے بندے مشورہ کرتے پے ہوئے چوتھا اللہ نالے ولا خمسۃ بندے تھوڑے ہونے یا زیادہ ہونے بندے جتنے بھی ہونے اللہ نالے جڑی جگہ سے ہونے اللہ نالے مسجد بھی چاہیے اللہ نال بازار بھی چاہیے اللہ نال بڑھتے باہر بھی چاہیے اللہ نال جنگل کے پہاڑ بھی اللہ نال اللہ کی قسم مچھلی کے پیٹ بھی حضرت یونس تاہی اللہ نال بند کمرے حضرت یوسف تاہی اللہ نال ہر جگہ موجود کون آپ ہر جگہ موجود ہوں گے تو سیر کرن دی اللہ نو کوئی ضرورت نہیں تو مسوم ہوا پکڑے بیٹھے ہو اجے کا میں فرق بیان کرنا روح ساتھیوں کا میرا معراج کا ساتھی ہے ہجرت کا تسا ہونے نال سکنا نہ لے ویسے اللہ قبول کیا کرے تو ایک لازمی کافی ہوگا خیال ایک مسئلہ حل ہو گیا اسرا آدھے عبد ہی دس گلا چھ او سفر دے بارے چار مسئلہ حل یہ آمنا دے نال ہر جگہ موجود ہوں گے اللہ نو سفر کراون دی ضرورت نہیں اللہ دے نال اچا چو کوئی گل کرا جگہ موجود کون اٹھے ہاتھ میرے دوستوں دے قبول کر تے نجات کا ذریعہ بنا ہر جگہ موجود کون ہے ہر جگہ موجود کون ہے یہ میرا فیصلہ یا قرآن کا کو کس کا فیصلہ میرے بھائی میری تعریف قبول فرما نجات کا ذریعہ بنا کہ جہاں نوں تے بچوں کا جھگڑا چلنا ہوئے ہے یہ بھی مسئلہ حل ہو گیا الذی اسرا بے عبدی سیر کریں اپنے بندے نو ہو سکتا ہے جیسا ہو جاوے تے کوئی مہربان آ کے خیال بھائی کوئی مہربان آ کے مولوی صاحب بڑے حوالے لکھے ہیں نا یہ حوالہ نظر نہیں آتا اے بھی پڑھتا پیا نا سورت نا سورت المائدہ چھواں پا رہا اللہ فرمان قد جاکم من اللہ نور وکتاب مبین بس اے بھی پڑھ چھوڑا ہے تکڑے دبایا آیت نمبر 15 بھائی جان ہم نے کچی گولیاں نہیں کھیلی ہوئی قد جاکم من اللہ نور آیت نمبر 15 سورۃ المائدہ 6:12 اللہ کی طرف بڑے کو نور آ گیا ہے ہاں دیکھا جی نور آ گیا نا آ گیا نور نور تو مانا روشنی ہوں کے پتہ لگے کیڑا نور آیا ہے کیڑی روشنی آئی ہے اللہ نے اگو آپ کا سمجھایا ہے وہ کتاب واؤ تفسیریا کا مانا پچھلی گل سمجھاؤ والی واؤ کیڑا نور ہے کیڑی روشنی ہے یہ فرمایا کتاب مبین ایک کتاب نور بن گئی ہے قرآن نور بن گیا ہے القرآن یفسر بعضہ بعضا
سورت کا نام سورت التغابن، میرے سامنے 28واں پارہ، دھیان نال سارے حباب حوالہ سنے، رب العالمین نے سمجھائے ہیں سورت التغابن تے آیت نمبر 28واں پارہ، فآمنوا باللہ، اللہ نال ایمان لے آؤ، خیال کس نال؟ اللہ نال، اچا اللہ کا نال ہے، پھر کس نال؟ ایمان لے ہو کس نال؟ نمبر دو رسول ہی، اللہ دے رسول نال بھی ایمان لے ہو، تے نمبر تین منور الذی انزل اللہ، اس نور نال بھی ایمان لے ہو جڑا میں اللہ نازل کیتا ہے، اللہ سراج منیر، سراج منیر ایسا چراغ جنا قرآن دے نور پھیلاون والے دنیا وچ، عبداللہ دا جن دکھیاں دا سجن، جتھو لگدا گیا رگ لیندا گیا، جڑے آدے گئے نیڑے پاتے گئے، جڑے آدے گئے نیڑے پاتے گئے، سینے لا کے محمد رگے دا گیا، اللہ اللہ، قرآن نور آمنا دل سراج منیر، سیر کری اپنے تندے نو عبد نو، عبد کینو کہنے ہونے نا، جیہا اپنے وجود ہی کوال دا بھی مالک نہ ہوئے، جیسی ہر شہد مالک کون ہوئے، اللہ کریم دے قرآن باغ دا انداز، اے میرے سامنے نواں پارا سورۃ نا سورۃ الاعراف آیت نمبر 188 کھلی ہوئی ہے، قل عمل کل نفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ، اعلان کرو میرے حبیب صلی اللہ علیہ وسلم، اور تہاڈا نفع نقصان دا دور دی گل ہے، میں آمنا دلال دا اپنی جان دے نفع نقصان دا بھی مالک نہ، اللہ دا نام چلاونا ہے، ہر شے دا مالک کون ہے، نفع پہنچاون والا کون ہے، جڑے مندر چا کھڑا کرو نفع دا مالک کون ہے، نقصان دور کرن والا کون ہے، ماشاءاللہ مرضیاں چلاون والا کون ہے، اچا اچا کون ہے، جو چاہے سو ہی ہو، جو چاہے سو ہی ہو، دکھ میں اس کے آگے رو، جو چاہے سو ہی ہو، دکھ میں اس کے آگے رو، منت کر دامن پھیلا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد الرسول اللہ، راہ وفا میں بڑھتا جا، قرب کے سینے چڑھتا جا، راہ وفا میں بڑھتا جا، قرب کے سینے چڑھتا جا، شوق سے ہر دم بڑھتا جا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد الرسول اللہ، تیری نفی تیرا اثبات، لا الہ نفی اللہ اثبات، تیری نفی تیرا اثبات، شیطان کے منہ پر ہے لعنت، شیطان کی ہے یہی سزا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد الرسول اللہ، جو چاہے سو ہی ہو، دکھ میں اس کے آگے رو، منت کر دامن پھیلا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد الرسول اللہ، غیروں سے تو مانگ نبی کا، کوئی نہیں ہے اس کا شریک، وعدہ وعدہ لا شریک، غیروں سے تو مانگ نبی کا، کوئی نہیں ہے اس کا شریک، تو مانگتا
بوتا تا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ غور سے سن میرے بھائی شرک ہے دوزخ کی کھائی غور سے سن میرے بھائی شرک ہے دوزخ کی کھائی دروازہ ہے جنت کا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ دیلانی کیا کرنا ہے آخر کے دن مرنا ہے دیلانی کیا کرنا ہے آخر کے دن مرنا ہے کھل کر یہ پیغام سنا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ سیر کیوں کری اسراب اب نہیں کیا اپنے وجود سے گزرے تھے مالک نہ ہوئے ہر شہد مالک کون ہے کون اللہ ماشاء اللہ مرضیاں میڈیاں چلتی ہوئی نا چاچا ایمان تو محروم نہ جائے ہا سورت نا سورت ہوں کسس اپنے جاگن کا سبوت دیو قرآن سچا اللہ دا قرآن سورت نا سورت ہوں کسس میرے سامنے بھی وہ پارا رب العالمین دی لار کتاب اللہ اللہ تے میرے سامنے آیت نمبر 56 کھلی ہوئی ہے اللہ کریم فرمان ان کا راستہ دی من حبب کا ولیکن اللہ یہدی من یشاء آیت نمبر 56 سورۃ القصص بارہ آمنا دے صلی اللہ علیہ وسلم چاچے دے گول بیٹھے اکھیاں وچوں آنسو لے آئے نا آنسو بہا رہے ہیں تے بڑی منت ساری نال کہہ رہے نا چاچا قل لا الہ الا اللہ انی احاجنک بہا عند اللہ یوم القیامہ میں نے کامل وچ کلمہ جا پڑھ دیہاڑے قیامت وچ احاجنوں میں دلیل دے طور تے پیش کرسا اللہ چاچے نے میرے کرنی کلمہ پڑھا ہوئی چاچا کھن گا نانا اختر تو نارا اللہ میں جہنم دی اگ وچ سڑنا منظور ہے کلمہ پڑھنا منظور نہیں روڈے واپس آئے اللہ تسلی دیتی میرے حبیب انک لا تہدی من احببتا ہاں تکڑے بیٹھے ہو حسن دے بسرا تواڈے وچوں کہہ ساتھی حاجی عمرہ کیتا ہویا جی کون ماشاءاللہ بس حسن تو صحیح دلے کیوں بیٹھو میں کوئی مسئلہ پوچھنا میں تو دعا کر سا تو مزید تو ہی دے اچھا خیال کرے صفا مروا کے پچھلے پاسے صفا مروا کے پچھلے پاسے ایک بلڈنگ کے اوپر لکھے ہوئے مولد النبی صلی اللہ علیہ وسلم ایک کیڑی بلڈنگ کے مکان ہے جسے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے ابھی سلیبریری ہے بالکل قریب صفا مروہ دی اس سائڈ تے باتھ روم بنے ہوئے ہیں ایک کیڑی جگہ سے ابو جہل دا گھر ہے اور خیال ابو جہل دا گھر تا قریب ہی دوستو جملے دے خیال ابو جہل دا گھر تے قریب ہی اللہ نے دل نو دور کر دیتا میرا گھر کتے دے اس میں خان وچ اس والا علاقہ بہاڑی دا مکان سارے بڑے دور ہیں اللہ کریم نے حافظ سے اللہ سارا دل قریب کر دیتا ہے کہ مطلب مکان دور ہون نال فرق نہیں پوندا دل نیڑے ہونے چاہیے ابو جہل نال کے معاملہ بنیا آپ صلی اللہ علیہ وسلم دے چاچے نال کے معاملہ بنیا کول بیٹھے ہوئے مندا دے گردے دے کلمہ نہیں پیا پڑدا اللہ نے دل نو دور کر دیتا حسن دے بسرا بلال الحبش سہیب ابو زہاب
ابو جہل نیچے بولا جبیسا حضرت بلال حبشی وچوں چل گیا آیا حضرت سہیل وچوں چل گیا آیا حضرت سلمان فارس وچوں چل گیا آیا او جنہاں دے مکان دور ہن اللہ دلاں نوں نیڑے کر دتا تے ابو جہل دا مکان قریب ہی اللہ دل دور کر دتے فرمایا میرے محبوب پریشان کیوں ہو دے پے ہو میں دل جو دور کر چھوڑے تو سمجھتا بھی کیتی تے چاچے نے کلمہ نہیں پڑھیا ان کلا تہدی من حبتا بلا کن اللہ یا حدی میں اشا ہدایت فیصلے گن والا سونے سونے رات کا کتنا طویل حصہ گزر گیا ہے اسا قرآن سن رہے ہو میں اللہ کا قرآن سنا رہا یہ سادہ کمال نہیں لے کے آنا لکھاؤں نے اللہ اللہ مرضی اللہ کریم دی پوری چیزی آئی ہے اب تو کون ہوتا ہے جا کئی شہر کا مالک نہ ہو جی ہر شہر کا مالک کرنا ہوئے چوتھا مسئلہ بھی حل ہو گیا یہ آمنا دلال آلے مل رہے تو دے اللہ نو نشانیاں بھی کھاون دی کوئی ضرورت نہیں انہو ہو السمیع البصیر آپ صلی اللہ علیہ وسلم انبیاء کرام امامت کرام تو بعد اتے تشریف لے گئے اور میں تو تمہیں عالم بالا چ لے کے جا رہا ہوں تھی آنا چاہتے ہو آنا چاہتے ہو اللہ کا فضل وجود تو تھوڑی اتنا راستے نے ذہن کو لے لینا تکڑے بیٹھے ہو ہوں کے ہونے بھائی میں تمہیں اتنے لے کے جانا چاہنا ہاتھ کھڑا کرو میری تسلی ہوئے ماشاء اللہ ماشاء اللہ چلے آیا ہوا خیال آیا ہوا یہ لب یاد رکھو آیا ہوا پہلے پہلے آسمان سے ملاقات ہوئی آدم علیہ السلام نال آیا ہوما ہوما خیال نمبر دو دوسرے آسمان سے آیا ہوما ملاقات ہوئی عیسیٰ علیہ السلام نال آیا ہوما ہے نا دعا آیا ہوما تیسرے نمبر پہ آئے تیسرے آسمان سے ملاقات ہوئی آیا علیہ السلام نال آیا ہوما تے چوتھے آسمان سے ملاقات ہوئی حضرت ادریس علیہ السلام نال آیا ہوما پنجے آسمان سے ملاقات ہوئی ہارون علیہ السلام نال آیا ہوما چھٹے آسمان سے ملاقات ہوئی موسیٰ علیہ السلام نال آیا ہوما تے ستے آسمان سے ملاقات ہوئی حضرت ابراہیم علیہ السلام نال جبرائیل نال روک کیوں گئے ہیں شیخ سعدی رحمت اللہ نے ترجمانی کی تھی جبریل امین دا جواب اگر یا تو سرے موئے برتر برم پروگے تجلا بسوں در برم نا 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 میں ایک بار برابر بھی اتے نہ سکلا جی اتے آیا تجلی آتی وجہ تو میرے 600 پر جنم لین بچی والے دے آب نورانی روکو گیا تے بشر اٹھے جا رہی تو سن نور نور دی رکھ لگے یہ بشر کا مقام تے سمجھو فرشتہ مجھ کو کہنے سے میری توہین ہوتی ہے فرشتہ مجھ کو کہنے سے میری توہین ہوتی ہے میں مسجود ملائک ہوں مجھے انسان رہنے دو امیر شریعت سید اولا شاہ سے بخاری فرمانے نورانی رکا کھلو تے بشر جا رہی ہاں اقبال کیا کہتے ہیں
عروج آدم خاکی سے انجم سہمے جاتے کہ یہ ٹوٹا ہوا تارا مہے کامل نہ بن جائے. سبق میرا ہے یہ معراج مصطفیٰ سے مجھے, سبق ملا ہے یہ معراج مصطفیٰ سے مجھے کہ عالم بشریت کی زد میں گردون آنا جانے واپس آ کے حال سنائے ہیں. صدیق اکبر رو پے رونے کیوں, رونے کیوں صدیق اکبر؟ حضرت صدیق اکبر طرف اٹھے, حضرت صدیق کے منع والے ہو جاگ کے سونے جملہ رو پے کیوں؟ اکھے نورانی ہے نا بے وفائی کر گیا کہ میں صدیق اکبر نال ہوندا اپنا وجود کا سوا چھوڑا آمنا دلا بڑا ساتھ نہیں چھوڑنا. عجب نصیب انہاں دے لوگوں جڑے سنگت رسول دی لے, پتن یہ بولی تم سمجھے یہ نہیں. عجب نصیب انہاں دے لوگوں جڑے سنگت رسول دی لے, بوبکر عمر عثمان ولی اتو بھر گئے چاروں پلے, بلا سب تو تھا صدیق عمر دے چڑیے نہیں فیض دی چھلے. اور تاری رسول دے نال دفن ہی نا یو رب دا دیکھ فضل ساتھ نہیں چھوڑا. میں نہ جبریل رک گیا میرا جل سفر کا ساتھی کھلو گیا ساتھ چھوڑ دیتا تے ہجرت دے سفر دے ساتھی دے ساتھ نہیں چھوڑیا. جڑا میرا جے سفر کا ساتھی انہوں اپنی فکر پہ گئی میرا وجود نہ جل جائے تے ہجرت تکڑے بیٹھو تو میں غلام تیری گوانا سنا وا چاہ. سورت نا سورت توبہ اے میرے سامنے دم بارا اتنا قرآن پاک سنے اللہ گئی فرمین اللہ تن سو فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا. تفصیل تو میں بیان کرے نا انہوں دور تفصیل چ جا سارا یکم شبان تو شروع ہوتا ہے پنجی رمضان تک. ہوں میں صرف اشارہ کرا لگا تو مدد نہ کرو کہ اللہ تنصروہ نہ کرو میرے محبوب کی مدد نہ کرو تاوان نہ کرو میں اللہ کی تورے تاوان کا محتاج نہ. اللہ نے اپنے محبوب کی مدد کی تھی ہے اللہ کا اچا جائے جگڑا لے حباب مدد کروا نہ کرونے ہاتھ کر کے مدد کروا نہ کرونے اللہ میرے بھائیوں نے اٹھے ہاتھ قبول کر بخشے کا ذریعہ بنا. اللہ نے مدد کی تھی کہنے موقع پہ فرمایا عید ہما پھر بار آمنا کرا سے حضرت صدیق اکبر دو غار بھی چل کتنے والے بھی ہوا کتنے عید ہما پھر بار غار بھی چند دے باہر کوئی نن باہر تھوڑا سیدھا کتنے گیا جگہ موجود ہے غار بھی جان سے باہر اللہ اگلی پھل موضوع ثانیہ سنین کا کیا مطلب اگے چلو حباب. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بے قرار ہو گئے اللہ دے ماں کو دشمن آ گئے پھر میں تو بڑا بے قرار ہاں. کس واسطے بے قرار ہے؟ تواڈے واسطے فکر ہے آمنا دلال فرمایا لا تحزن صدیق میرا فکر نہ کر. صدیق اکبر مننے والے جواب دینے آپ نے کہ فرمایا صدیق اکبر
اپنا فکر نہ کر یا میرا فکر نہ کر. جی چپ کر گئے ہو کہ فرمایا لا تحزن سنے اللہ نے قرآن باغ وچوں اے میرے سامنے سولو پورا رب العالمین دا قرآن تے سورت دا نا سورت طہ اللہ تے سمجھاون دے انداز سہرانا آیت نمبر 17 سورت طہ 16-12 بما تلک بیمین کا یا موسیٰ حضرت موسیٰ علیہ السلام دو سلام اللہ فرمایا بڑے سچے ہاتھ دے اندر کیڑی چیز ہے. اب اس راہ وکھے میں ہے سمجھاون لگا تسا میرے کو کچھ دیو مولانا صاحب کو دے ہاتھ دے اندر کیڑی چیز ہے تے میں تھانو آکھاں نو مالے یہ جواب ٹھیک ہے یا غلط چپ کر دیو شک پہ گیا یہ جواب ٹھیک ہے یا غلط رمال تسا میرے کو کچھ دیو ہاتھ دے اندر کیڑی چیز ہے تے میں تھانو آکھاں میرا اپنا رمال ہے میرا اپنا رمال ہے. اب اس سے فرق ہے نا بڑا فرق ہے بہت بڑا ڈفرینس ہے بہت بڑا رمال ہے تے میرا اپنا رومال فرق ہے نا. ہاں حضرت موسیٰ علیہ السلام اللہ کریم فرمایا تھوڑے سجے ہاتھ کے اندر کیڑی چیز ہے حضرت موسیٰ علیہ السلام دا جواب کالا ہے اے میرے پروردگار پوچھ رہے ہو جو سجے ہاتھ کے اندر کیڑی چیز ہے اللہ میرا اپنا سوتے میرا دو تو جلدی کرو بڑا تھوڑا ہے سجی ہاتھ دے اندر گری جی رے ہے آسا میرا جی سوٹ ہے نانا میرا اپنا سوٹ ہے کہ مطلب پرائی چیز تا شک ہو سکتا ہے پر اپنی چیز جی شک نہیں ہو سکتا آتا وقت والی والے مارے بوخرا اللہ میں تھک جا سوتے دو دے ٹیک لا گھننا ہونا یہ ضرورت پہ جائے دستا دے مار کے پکڑیاں دے سامنے پتے گرانا ہونا اللہ کو ایک پیدا ہوئے تا دسا دیکھیاں والا دے حبار اللہ فیدے دا کوئی نام پوچھے اللہ فیدے پوچھیاں جاگو نہ جاگو اللہ فیدے پوچھیاں موسیٰ علیہ السلام نے فیدے سنانا شروع کر دیتے تھک جاواں تے ٹیک لا لینا ہونا بکریاں دے دے پتے گرانا ہونا اور بھی کافی سارے فیدے اللہ کریم اللہ فیدے دا کوئی نان پوچھے تے حضرت موسیٰ علیہ السلام کیوں سنائے خیال کرے جس ویلے گل بات شروع ہوئیے اللہ کریم نال حضرت موسیٰ محب بن گئے اللہ محبوب بن گیا تے محب دی تمنا ہوتی ہے اپنے محبوب نو دو چار گلاں دا سوال یہ ایک مستقل موضوع ہے میرے پیغمبر الکہا چھٹو نا اللہ کتے زمین تے چھٹو الکہا یا موسیٰ زمین تے سوٹا چھٹو نا زمین تے چھٹ چھوڑا کیا جس ویلے سٹے اب آپ خیال اللہ فرمانے الکا ستا بائزا یا حیا تن تسا فوراً سب بن گیا ایزا مفا جا دیا تے دیلی کوئی نہیں لگی ہے بڑا تا سب تے وجود دا پھیلن لگیا ترکے ترکے حرکت کرتا ہی پتلے پتلے سب حرکت کرتے ہونے انتہا بنن لگی ہے وجود پھیلن لگی ہے بڑا تیز تیز حرکت کرن لگی ہے پتلے سب پر منہ بھی کیتا حضرت موسیٰ تو اور وہ جیے تو سپا کا بھی ہے بس انتہا جس ویلے آتا ویکھے ہری بڑا تیز اللہ برمان رم اللہ مت میرا تھوڑے علاقے کبڈی کا رواج ہے پتا ہے بڑا رواج ہے جی اچھا اور خیال کرے میں کل کہنا تھا
اللہ فرماتے ہیں اللہ مدبرا ولم یعقب. حضرت موسیٰ علیہ السلام دوڑ پہ ایک قرآن کھولی دیکھا دوڑ پہ آیت نمبر 31 سورۃ الکہف. اچھا یہ دسو کہ میں جی اپنا منہ تڑو کی رکھاں خیال منہ تڑو کی رکھاں الٹا تو انہیں شروع کر دیا دوڑ تو لے سا لیکن میں تیز نہیں دوڑ سکتا کیونکہ میں نے کل پیچھے کا پتا نہیں کوئی مٹی ہے روڑ ہے بٹے نہیں کوئی چیز ہے جی میں تو کنڈ چا کرا لکھے نہ لکھے کنڈ چا کرا تیز دوڑ سا کیوں میرے رستے جو نظر آ رہے ہیں مٹر کے بیچیاں نظر آ رہی ہیں نا پتھر نظر آ رہے ہیں حضرت موسیٰ علیہ السلام کیویں دوڑے اللہ مدبرا پشت پھیر کے دوڑ پہ ہے یہ نہیں الٹے پھیرنا رستہ تیز نہ ہو جانا کن پھیر کے دے دوڑ پہ لم یعقب مڑ کے پیچھے نہیں ویکھدے کبڈی کے جان دینا بندہ توڑ دو پیچھا چلے کے رفتار بتی ہو گئی اللہ فرمانے والا بھی اکیلا مڑ کے پیچھا بھی نہیں ویکھدے تاکہ میری رفتار گھٹ نہ ہو جائے انتہا پیچھے پیچھے حضرت کی مگیری تے بڑا ہی پیارا جملہ سناون لگا لیکن محبت نہ سبحان اللہ ساگر جملہ سن لو جملہ پہلے سن لو اس سے سبحان اللہ پھر آخر ہے اللہ کریم نے کہ فرمایا لا یخاف لدی المرسلون. خیال کریں دوستو جملہ سنے رب العالمین نے فرمایا میرے کلیم لا يخاف لدي المرسلون. اچھا میرے کریم دوڑ دے جا رہے ہو سب پیچھے پیچھے دے موسیٰ علیہ السلام دے ان تک گل نہیں ڈکدی دربار میرا ہوے تے ڈر غیرا دا جملہ نہیں سمجھ ان تک گل نہیں جڑدی دربار میدا ہوئے اللہ سب پیچھے آنا بھی ہے اگے کوئی سوتے نہیں تیز تو ہی وہی سٹی کھلوتا. اللہ کریم نے فرمایا خیال کرے حباب قلنا لا تخف اے میرے پیغمبر خود لا تخف انہوں پکڑو نا اللہ سب نو پکڑو جی جی سب نو پکڑو نا کہ ولا تخف اپنا فکر نہیں کرنا لا تخف دا معنی ہوں حضرت شیخ القرآن نو کیوں یاد نہ کراں شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالی نے سمجھانے ہونے آنا اپنے شاگرداں نو سامنے سوٹا سٹیا سب بن کے دے دوڑن لگیا اگر سوٹے نو سب بناونا حضرت موسیٰ علیہ السلام دا اختیار ہوندا تے ڈر کے دے دوڑن دی کوئی ضرورت نہیں انبیاء علیہ السلام دے موسے برحق لیکن موسے دے اندر اختیار رکھن والا کون ہے اپنا کون ہے ہتھ لے کر کے کون ہے موسے دے اندر اختیار رکھن والا کون ہے اب اس نے میں میاں والی درس دتا یہ آیا سنائی کہ میں آ کے حضرت موسیٰ علیہ السلام ڈر کے تو دوڑ پہ بس میں تقریر مکئی ایک مولوی صاحب سپیکر کھول دیتا اس آ کے نہیں نہیں مولانا یہ مسئلہ نہیں موسیٰ علیہ السلام دوڑ پہ اپنے اختیار ہوتا تو کیوں دوڑ دے انج نہیں گل وہ تو اصل موسیٰ علیہ السلام دوڑ پہ ہن امت نو مسئلہ سمجھاونا ہے تو سب نو ویکھ کے تے دوڑ پہ کرو خود بدلتے ہیں قرآن کو بدل دیتے ہیں ہائے ہائے خیال کریں جنہیں لفظ میں سناونا جانا اللہ نے فرمایا لا تخف پکڑو اللہ سب پیچھے اسے بھی پکڑو کہ لا تخف اپنا فکر نہیں کرنا جتھے قرآن بھی چاہے لا تخف اوہدا معنی دے اپنا فکر نہیں کرنا کہ آمنا تیرا نے حضرت صدیق اکبر موقع فرمایا لا تحزن صدیق میرا فکر نہ کر
اتنے کہڑے لفظ لا تخف نا لا تحزن میرا فکر نہ کر ان اللہ مانا اللہ سر نالے اب آپ کیویں نکلا میرا جانے سفر دے ساتھی جبریل امین اپنا فکر تے میرا تو علاوہ ہجرت والے سفر دے ساتھی حضرت صدیق اکبر آمنا دلال دا فکر شان صدیق دی زیادہ ہوئی ہوئی کہ نا حضرت صدیق دی شان آہا اتنے جبریل امین سواری لے کے آیا اتنے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے سواری واسطے اپنے کندھے پیش کر دیتے اے تو صدیق اکبر ہے لوگو جدی مہر تے احمد چڑھیا صدیق اکبر ہے لوگو جدی مہر تے احمد چڑھیا ساری حرکت تو پہلے کلمہ رسول دا پڑھیا روز حشر شرمندہ ہو سی جڑا نام صدیق تو سڑیا بے شک رکھو بے شک روز حشر شرمندہ ہو سی جڑا نام صدیق تو سڑیا کم تر او حقدار جنت دے جنا لڑ صدیق دا پڑھیا زندگی باقی ملاقات باقی وبا لینا اللہ واپس ایک رکھو بہت بہترین طریقے سے آپ کو سمجھایا ہے بشر کا مسئلہ عبدیت کا مسئلہ مولویوں سے پوچھو کہ مصلی چھوڑو یا عقیدہ چھوڑو یہ تمہارا کام ہے سمجھا ہے مسئلے کو قرآن بڑی اونچی کتاب ہے کتابیں خدا کی یہ تاثیر دیکھی پلٹی ہزاروں کی تقدیر دیکھی اور کیوں معظم اسلام دنیا بھر کے دینوں میں ادھر مذہب کتابوں میں ادھر قرآن شیروں میں شیعہ صندوق بنا دی ہے تو مولانا نے قرآن مجید پڑھا ہے دعا کریں کہ اللہ پاک ان کو مزید بیان کرنے کی توفیق عطا فرمائے اور آپ کو سمجھنے کی اور عمل کرنے کی توفیق عطا فرمائے اے پروردگار عالم ہمارے دلوں میں کتاب قرآن مجید کی محبت پیدا کر یا الہ العالمین ہمیں قرآن پڑھنے کی توفیق عطا فرما الہ العالمین قرآن مجید سمجھنے کی ہمیں توفیق عطا فرما یا الہ العالمین ہم صبح شام قرآن کو پڑھے یا اللہ قرآن مجید حفظ کرنے کی توفیق عطا فرما یا اللہ قرآن مجید کا ادب کرنے کی توفیق عطا فرما یا الہ العالمین اس قرآن کو ہمارا دن قیامت کے شافی بنا دے اے پروردگار عالم ہمیں دوزخ کی بھٹی سے بچا جنت کا مقام عطا فرما اشاعت التوحید و سنت کا جو مشن ہے عقیدہ توحید ایک لاکھ کبھی صدر پیغمبر کا مشن ہے یا اللہ ہمیں اس کے سمجھنے کی توفیق عطا فرما اشاعت و توحید و سنت والے لوگوں کا ساتھ دینے کی توفیق عطا فرما اے پروردگار عالم یہ سچی جماعت ہے مولانا حسین علی وہاں بسرا مرحوم اس کے بانی ہے اور شیخ القرآن حضرت مولانا غلام اللہ خان نے اس کی آبیاری کی ہے تو اللہ پاک ہمیں اس جماعت کا ساتھ دینے کی توفیق عطا فرمائے اس جماعت کی مخالفت نہ کرو ایک لاکھ چوبیس ہزار پیغمبر کے پروگرام کی مخالفت ہوگی میں بات رو اللہ پاک سے کہ اے دعا عرض کر عرش الہی تھام کی یا الہی پھیر دے رخ گردش ایام کی خار ہے بدکار ہیں ڈوبے ہوئے ذلت میں ہیں کچھ بھی ہے خدا تیرے محبوب کی امت میں حق پرستوں کی اگر کی تو نے دل جوڑی نہیں نہ دے گا کچھ کہ مسلم کا خدا کوئی نہیں صلی اللہ تعالی خدا
کے الہام پا جا دیا اچھا وہ خیال کریں میں گل کروں گا منہ پر الٹا دوڑنا شروع کر دیا تیز دوڑ سا کیوں میں رستا جو نظر آ رہے ہیں بچہ بھی پیچھے نہیں ویکھتے جان دینا بندہ دوڑتا ہوا پیچھا جائے رفتار بڑی ہو رہی ہے.